راجدھانی دی کہاݨی۔ سفر کروں واپسی دا تے نال نال تہاکوں ݙسوں وی سہی راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ اڄ میں تہاکوں آندی واری ݙسیا ہا، اڄ وزیر اعلیٰ خیبر پختونخوا دی عمران خان صاحب نال ملاقات واسطے ناں ݙتا ڳئے اڈیالہ جیل حکام کوں۔ ملاقات تھی سڳدی ہے، نہیں تھی سڳدی، تاں اڄ حسب خلاف ہے بلکہ توقع، کیونکہ خبر اے ہئی کہ شاید اڄ ملاقات دی اجازت مل ویسی، لیکن ملاقات دی اجازت اڄ نہیں ملی۔ تے کافی دیر وزیر اعلیٰ صاحب ٻیٹھے رہ ڳئے۔ بالآخر روانہ تھی ڳئے۔ انہاں اڄ پنجاب پولیس نال مکالمہ وی کیتے جو خان صاحب کوں اطلاع ݙیو کہ اساں انہاں کوں ملݨ آئے ہیں۔ انہاں اے وی آکھیا جو عدالتی حکم موجود ہے تے اٹھویں دفعہ او اڄ آئن ملاقات واسطے، تے اڄ وی انہاں کوں ملاقات دی اجازت نہیں ݙتی ویندی پئی، جیڑھی سراسر ناانصافی ہے۔ عدالتی حکم عدولی وی ہے تے جیڑھا ہک آئینی قانونی حق ہے ساݙا، او وی ساکوں نہیں ݙتا ویندا پیا۔ ملاقات دی خبر رہی، باقی اڄ قومی اسمبلی دا اجلاس ہا، سینیٹ دا اجلاس ہا۔ قومی اسمبلی دے وچ جیڑھے امیدواراں نے پچھلے ݙینہاں منتخب تھئن، انہاں وچوں پنج ایم این ایز they جاری تھی ڳئے ہن، اپݨا نوٹیفکیشن جاری تھیا، انہاں نے اڄ قومی اسمبلی وچ حلف وی چا گھدے۔ تے جیڑھے ہک ممبر رہ ڳئے فیصل آباد دا، بلال بدر، اوندا نوٹیفکیشن رکیا ہوئے الیکشن کمیشن وچ کیس دی وجہ توں۔ باقی محمود قادر لغاری ہووے یا ول بابر نواز خان ہری پور توں ہوون یا ول باقی اپݨا جیڑھے حافظ آباد توں تارڑ صاحب ہوون، انہاں نے تے ول راجہ ریاض دے فرزند نے اڄ حلف چا گھدن۔ تے سینیٹ دے وچ وی اڄ کارروائی چلی ہے تے اتھاں وی شور شرابہ تھئے۔ خان صاحب نال میل ملاقات دا جیڑھا مدعا ہا، اتھاں وی چاتا ڳئے تے اتھاں انہاں کوں اے آکھیا ڳئے جو کہ ملاقات جیڑھی ہے فی الحال ممکن کوئی نہیں۔ تے ایں ڳالھوں